مجنون پا لیلا عاشق ہو من دے بے والے کل یو خوا کل بل خوا کل بل خوا او دا مجنون قیسی نمو قیس مجنون لیوانی تا وی دا دیرو مندو ترلو دا وجن خلقو پا لیوانی مشور کرو چا لیوانے خشتا و دیر کولیو او لیلا تک تورا وا تورا نو خلقو بوی چی دا لیل شپیتا وی تک تورا وا نو مجنون تا چاوی چی تا سمر خشتے اسمر تورا وا دا خدای شان دے او پس لیوانیو دا بدی شو دا دی بدی شو دی نو قرر اللہ دیلو اللہ لیلا تا خلقو وی دا خدای نیک بختی تا خوو گورا دا لک سمرا خشتخ کولی در پس لیوانی پنورونو گرزی پا مندو سر دیوی نمی دیکھو آخ نمی لگی اما جنون تا خلکوی گورت تورا چوڑای دا سب پی کیزان دی لیوانی کڑی دی ویتاس و دا زمان پستر گو ندی کتے لی تاسو زمان پستر گو ندی کتے لی تاسو پخبل استر گو گورے نو چی دا دیر پلار خوپا بچی خوپا کی گی نو پلار تیرا دا بچی بیت اللہ تزو یو دواء لدی بوزما او خیری زی خود دواء مغا دی چی دا خدای نو غوارو چی دا دی غم اخلاص شی پلار پا مخا که اگا دمانا که خورش کمو بیت اللہ تی بوتا او دا بیت اللہ پا غلاف که ولا سر وردن نکه او پلار و تاوی بچه جالی و تا پلار بچه زی یو دواء کم امین پی وایا وایا بابا وی وایا بچه اللهم ارحنی من لیلا و حبها یا اللہ ما دا لیلا و دا غید منینا دمکا اللہ ما دا لیلا و دا غید منینا بچی دا دواوکا کتا دیگا مخلاص شدہ پنورونو کردے دا پا بارانونو کی منڈے ویو دوڑے چی دی نشتا غرک شوے اللہ وایا بچی غلے دے اللہ بچی وایا کن اللہم ارحنی من لیلا و حبیہا اللہ دا لیلا و دا غد منی نمی خلاص کی ما دمکا وشاو بچے دے سوئی لاسی اچھت کر اللہم من علی یا من علی بی لیلا و حبیہا خدایا یو احسان خورا سروکا یو احسانوکا ادا کی دا دی لیلا سرخو من نور زیادکا دا دے لیلہ و دا ہمین نور زیادتا کا پروردگار احسانو کا او پلار التا پی پا سکونو پلتو شوروک لطاب مردارا حلاک شما راوستی چی دی غم بخلاسی لطا خو نور غوالے تا خو نور غوالے نو یو شیر ایوتا ہوئے یو شیر ایوئے اللہم لا تسلبنی حبها ابدا یا رب لا تسلبنی حبها ابدا یرحم اللہ عبدا قال آمینا یا اللہ دا لیلا دا آمینا خو مانا چیتے لرنکی اس بلاتا لرستے دے دے سکی یا رب لا تسلبنی حبها ابدا اللہ دا دی لیلا دا آمینا مانا لرنکی درن اخوانکی یرحم اللہ عبدا قال آمینا خدای زمان پا دی دوا چی کم بند آمین ہوئی پاغم رحمو کی مطلب دا چی بابا آمین پی ہوا چی خدای زمان دی رحمو کی آمین پی ہوا چی خدای زمان دی روزی صلی اللہ نو واقعی چی مین علا کی راشی بیادا سی مین بیا نپنوری نپنوری نپ بادی نپ بارانی نو مجنون تا که ناست نو لیلا تا چاوی اگا پاگل خور آگل دی اگا زنگل که دتا ناست ویدی سخوری ویسم سخوری پلار کور خیدل تا نیشتا او نی پتیشتا و نی سزمیدارشتا نو یو وین دیلے یو جام پیور کرو دادی نیک بخلی یو سچ دا خوز جام پیسے با مجنون لورا سیدل چی پیورا سیدل مجنون تا اگا وین زوی اندا پیوس اگا غریب پاپا یو کم زیو او پا پلے شک کے پروتو دا پیوس کوئی کم دے دا کم دے نرول دا لیلہ را کردی پیوس کل تاریخ کی خدا قرار دی چی خوشحال شو پیوس کل اسے دا پا دے لکی وے ما پا دے لکی چی وطیوے چی دا لیلہ را کردی دی چی دے غریب بسونا پا غروتو تا چور لکونا والی ہے ایسی بزد تا نخری بے کردی چی دے پورے لیلہ لاس جنگی دلے دے دا
ناغی پلاس دا چیلے نیو تیری او غیرہ لپیو کیا چولے نظر چی سپیخ کلی دیوالی کلی جی پیبے تیرے دل سنگا پی اس کل سال لیلا بل جام ورکا او یو بل چی دسو خبر شو چی لیلا خو پی ورکی اگر آغی دا دی غریب نمخی تا ورا خغونی و ورا خپری وال او چی دی پی وللی وین دی سار لا دا بل ورطوی تا چه کم مجازی عاشق دی وی سکه وی دا لیلا مجنون دی عاشق دی دا پیولو وی زم مجنون امزا عاشقی زلی ونی مدور جوری نیستا بس اغیب لیر اخر دلی پیول کرد اخوار پاتشو او لیلا پیول کئی او وین دیولی دی بل لیور کئی دی مجازی لی اغا قیقی پاتی دی یہ سورت تیر شوی نو لیلا وی چیر داوری که گورو دا مجنون خو ندی خبر چی پیول چال تلی دی او گورو چی دا واقعی دے عاشق دے پا ما باندے او کدا سے گف شپ لگئی ناوین دے تاوی دا سے او کدن دا جامی او سا او دے مجنون تاو آئے چے لیلا وی نگواری پتا بوسو لگی نو چی دل ورغی اچے چاچ پیس کلی و مجازی او تاوی چے جامی یولو او تاوی وی پی دی رو نلل وی نن پی نشتا لیلا وی نگواری وی پی رو را اگیما پی رو را وی نن پی نشتا لیلا وی نگواری وی پی رولا او گیما وی نن وی نگواری وی نن او تستوی وی وی نوالا غلی ونی شاعتا نزد زپای والی ما که پی دسرائی خوراکا کنی وی نگا نگواری نو اغلا چی ورغی وی لیلا اغی غریب خوی ورس پیس کری و باقی خودی بلوالی دی ظالم ورغی ورد بشیر جان نزدو بچر جان ورخ نیول چی خود والے دی نا غبل چی دی اغلا ورخی غاستی لا چی سنگا ورخی و تیوی لیلا لیلا پیغ وینا غوالی آیا ورس غریب سکریو والا ویراکا نا پا یو اندام کستن مندی و وینا تیرو باسی چی دا لاس پیغ وخی کدا مخ پیغ وخی کدا خپی بیخ وخی کدا خیٹ بیخ وخی جامع والا ڈک نا دا چی منگوائیو دا وینا مجنون دا پایو نا اپا کہے گئے میں مجھے پیو مجنونات